صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ ہماری اب نگاہوں میں بسی تصویر جانا ہے، ہماری اب نگاہوں میں بسی تصویر جانا ہے، ہماری اب نگاہوں میں بسی تصویر جانا ہے، زمین کیا آسماں کیا ذرہ ذرہ عین جانا ہے، زمین کیا آسماں کیا ذرہ ذرہ عین جانا ہے، ہماری اب نگاہوں میں بسی تصویر جانا ہے۔ یہ عالم کیا ہے، اس میں کون ہے اور کس کا جلوہ ہے، یہ عالم کیا ہے، اس میں کون ہے اور کس کا جلوہ ہے، وہی ہے غیر اس کا یا نہیں ہے، عین ایمان ہے، وہی ہے غیر اس کا یا نہیں ہے، وہی ہے غیر اس کا یا نہیں ہے، عین ایمان ہے، وہی ہے غیر اس کا یا نہیں ہے، عین ایمان ہے، ہمارے غیر اس کا یا نہیں ہے، عین ایمان ہے، وہی ہے غیر اس کا یا نہیں ہے، عین ایمان ہے۔ چمن آرائیاں کیا ہے، یہ بلبل بولیاں کیا ہے، چمن آرائیاں کیا ہے، یہ بلبل بولیاں کیا ہے، خدا کو ان میں دیکھا، خدا کو ان میں دیکھے گا سنے گا جس کو عرفان ہے، خدا کو ان میں دیکھے گا سنے گا جس کو عرفان ہے، ہماری اب نگاہوں میں بسی تصویر جانا ہے، وجود حق کو پانا ہے تو خود معدوم بننا ہے، وجود حق کو پانا ہے تو خود معدوم بننا ہے، پھر اپنی منزل مقصود بس معلوم یزداں ہے، پھر اپنی منزل مقصود بس معلوم یزداں ہے، تیرا مالک تیرا مولا تیرا خالق تیرا مالک تیرا مولا تیرا خالق تیرا
تو کوسوں دور سمجھا ہے وہ اقرب از رگ جاں ہے، تو کوسوں دور سمجھا ہے وہ اقرب از رگ جاں ہے، ہماری اب نگاہوں میں بسی تصویر جانا ہے، تجھے عامر یہ رہ کس نے دکھائی گر کوئی پوچھے، تجھے عامر یہ رہ کس نے دکھائی گر کوئی پوچھے، قسم کھا کر کہوں نوری پیا کا مجھ میں فیضاں ہے، قسم کھا کر کہوں نوری پیا کا مجھ میں فیضاں ہے، ہماری اب نگاہوں میں بسی تصویر جانا ہے، زمین کیا آسماں کیا ذرہ ذرہ عین جانا ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صلی علی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والذین آمنوا اشد حبا للہ، صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم حاضرین کرام، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار باعث کون و مکان صاحب لولاک حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ ارشاد باری تعالیٰ ہے، والذین آمنوا اشد حبا للہ، ایمان والوں کی تعریف میں مولا فرماتے ہیں کہ ایمان والے کون؟ جو اللہ کو زیادہ چاہتے ہیں، اللہ سے انہیں بہت محبت ہوتی ہے۔ ایمان والا اللہ کے برابر کسی کو نہیں چاہتا، ساری کائنات کی محبتیں ایک طرف، اللہ کی محبت ایک طرف، سب سے بڑھ کے چاہتا ہے ایمان والا تو اللہ ہی کو چاہتا ہے، اللہ کی محبت کے سامنے کسی کو لاتا نہیں، چاہے وہ ماں ہو، باپ ہو، بھائی ہو، بہن ہو، دوست ہو، بیوی ہو، بچے ہو، کچھ بھی ہو، مگر خدا کی محبت کی برابری کسی کی محبت نہیں کر سکتی۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں۔ ایمان، والذین آمنوا، وہ لوگ جو ایمان لائے، وہ لوگ جو ایمان لائے، اشد حبا للہ، وہ اللہ کو زیادہ چاہتے ہیں۔ اس پر اگر غور کریں گے تو اس خبر ہی پر مولا کی محبت پیدا ہو جائے گی کہ مولا کیا کہتے ہیں۔ وہ لوگ جو ایمان لائے، پہلا جملہ، پہلی بات آیت کا ایک ٹکڑا ہے، وہ لوگ جو ایمان لائے یعنی ایمان والے۔ ایمان کوئی بندہ کوئی کام خود سے نہیں کر سکتا، میں بول رہا ہوں خود سے بول نہیں سکتا، خود سے سن نہیں سکتا، خود سے کہہ نہیں سکتا، خود سے سمجھ نہیں سکتا، خود سے کر نہیں سکتا۔
دیکھتا ہوں تو خدا سے، خدا کے دکھانے سے دیکھتا ہوں، خدا کے سنانے سے سنتا ہوں، خدا کے کہلوانے سے کہتا ہوں، خدا کی قدرت سے کرتا ہوں۔ سب کام حقیقت میں وہی کرتے ہیں۔ یہ جسم، اس جسم کے لیے جو ضروری ہے وہ کام بھی ہم خود سے نہیں کرتے، ہم خود سے دیکھتے نہیں، خود سے بولتے نہیں، خود سے سنتے نہیں، خود سے سمجھتے نہیں، خود سے حرکت بھی نہیں کرتے۔ اللہ کی قدرت سے، اللہ کراتا ہے ہم کرتے ہیں، اللہ دکھاتا ہے ہم دیکھتے ہیں، اللہ سناتا ہے ہم سنتے ہیں، اللہ جلاتا ہے ہم جیتے ہیں، اللہ کھلاتا ہے ہم کھاتے ہیں۔ سب وہی کرتا ہے، اس کے کرانے سے ہم کرتے ہیں۔ جب یہ کام ہی اس کے بغیر ہم سے ہو نہیں سکتے تو قلب کا کام جو سب سے بڑا ہے، ایمان لانا، وہ کیسے ہم سے ہو سکتا ہے؟ اللہ کی قدرت کے بغیر ہم دیکھ نہیں سکتے۔ کیا دیکھ سکتا ہے کوئی؟ اللہ اگر نہ دکھائے تو دیکھ سکتا ہے، اللہ نہ سنائے تو کوئی سن سکتا ہے، اللہ نہ کھلائے کھا نہیں سکتا، اللہ وہاں سے یا نہ لائے تو میں آ نہیں سکتا۔ یہ کام ہی جو جسمانی کام ہیں وہ کام ہی ہم خود سے نہیں کر سکتے۔ قلب کا تو حال، قلب کی کیفیت ہمارے قبضے میں نہیں۔ اب میں یہ اٹھانا چاہتا ہوں، یہ اختیار ہے، اللہ تعالیٰ کی عطا سے میں اٹھا سکتا ہوں۔ قلب ایک ایسی چیز ہے کہ وہ ہمارے قبضے میں نہیں۔ ہم کو ہے کتنا اختیار، شاعر کہتا ہے ہم کو ہے کتنا اختیار، دیکھ چکے ہزار بار۔ ہم کو ہے کتنا اختیار، دیکھ چکے ہزار بار، اٹھ نہ سکے وہاں سے ہم، دل نے جہاں بٹھا دیا۔ وہاں سے اٹھ نہیں سکے جہاں دل بٹھا دیتا ہے، یعنی دل ہمارے قبضے میں نہیں۔ ویسے اس چیز سے جو کام ہوتا ہے، ایک عمل اعضاء و جوارے سے ہوتا ہے، ایک عمل قلب سے ہوتا ہے، وہ کام کب ہماری قدرت میں ہے؟ نہیں سمجھ میں آیا؟ تو ایمان لانا یہ سب سے اہم کام، بڑا کام، یہ کسی کے بس کی بات نہیں۔ تو ایمان کب لائیں گے ہم؟ جب اس کی توفیق ہو، وہ ہمیں مومن بنانا چاہا تو ہم مومن بنیں گے۔ سمجھ میں آ رہا ہے؟ وہ مومن بناتا ہے، پھر کہتا ہے والذین آمنوا، وہ لوگ جو ایمان لائے۔ ذرا غور کریں آپ، کتنا بڑا فضل ہے۔ ایمان دے کر، ایمان بھی وہی دیتا ہے، پھر کہتا ہے اشد حبا للہ، وہ لوگ اللہ کو زیادہ چاہتے ہیں۔ چاہنا ہمارے بس کی بات نہیں، نہ ایمان لانا ہمارے بس کی بات ہے، نہ خدا کو چاہنا ہمارے بس کی بات ہے۔ ہم نہیں چاہ سکتے، خدا کہاں ہم کہاں۔ کتے مہر علی، یہ عاشق رسول کہتے ہیں، کتے مہر علی، کتے تیری سنا، حضور کے تعلق سے کہتے ہیں، کتے مہر علی، کتے تیری سنا، گستاخ انکھیاں کسے جا لڑیاں، کتے جا لڑیاں۔ یہ گستاخ بے ادب آنکھیں کس سے جا کے لڑی ہیں؟ حضور سے محبت کرنے کا دعویٰ کرتا ہے گستاخ آنکھیں۔ یہ تو حضور کا رب ہے، حضور کا محبوب ہے، حضور کا خالق ہے، حضور کا مالک ہے، حضور کو پیدا کرنے والا، اس کی محبت کہاں ہم کہاں۔ پھر مولا کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان بھی وہی دیتا ہے اور محبت بھی وہی کرواتا ہے، اس کی دین ہے، اس کا عطیہ ہے۔ ہم سے محبت ہو نہیں سکتی، ہم خدا سے محبت نہیں کر سکتے۔ پھر خدا کہتا ہے والذین آمنوا اشد حبا للہ۔ کیا بات ہے، ذرا سمجھو۔ کوئی ہم سے محبت کرے تو ہم اسے بھولتے نہیں، وہ چاہے ہمارا پسندیدہ ہو یا ناپسندیدہ ہو۔ ہمیں معلوم ہو گیا کہ فلاں شخص ہم سے پیار کرتا ہے تو خود بخود اس سے محبت پیدا ہوتی ہے۔ فلاں آپ کی تقریر میں ایک شخص بیٹھا تھا نا، نور محمد نامی، وہ آپ کو چاہتا ہے،
یہ معلوم ہو گیا تو وہ غائبانہ محبت مجھے پیدا ہو جائے گی. کوئی چاہتا ہے یہ میں جو معلوم ہوا تو میں اسے چاہوں گا. اب یہاں خدا تو محبت ڈالتا ہے ہمارے دل میں اس کی. ذرا سمجھ میں، محبت کرنے والے کو ہم بھولتے نہیں، جو محبت کرنے کی توفیق دے وہ خود اپنی محبت ہمارے قلب میں ڈالے. ایسا رب ہمیں کب چھوڑ سکتا ہے؟ نہیں سمجھ میں آیا؟ ایسا ہم نہیں چاہ سکتے. کوئی بندہ کوشش سے خدا کو نہیں چاہتا، خدا ہی چاہتا ہے. یہ سلسلہ تخلیق کی ابتدا ہی محبت پر ہے. ذرا سمجھ میں آیا؟ مولا فرماتے کنت کنزم مخفیا فاحببت ان عرفا، میں ایک پوشیدہ ذرا 5 منٹ سنیں گے، ایک پوشیدہ خزانہ تھا. فاردت ان عرفا نہیں بولے، میں نے ارادہ کیا کہ میں فاحببت، وہیں سے حب کی بات شروع ہو گئی. پیدا کرنے کے ارادہ ہی محبت سے ہوا. خلق کی تخلیق کا بیس کیا ہے، بنیاد کیا ہے؟ حب. وہ کس کا حب؟ ہمارا نہیں، اس کا. کنت کنزم مخفیا فاحببت ان عرفا فخلقت الخلق. مخلوق کے پیدا ہونے کی وجہ ہی محبت ہے. کس کی؟ ہماری نہیں، اللہ کی. ہم تو تھے ہی نہیں، ہم تو موجود ہی نہیں تھے، ہم معدوم تھے. اللہ کہتا ہے میں ایک خزانہ تھا، پوشیدہ خزانہ. یہاں ایک بات بولوں، بچے ہیں آج جو بات آتی ہے بول دیتا ہوں. خزانہ کسے بولتے ہیں؟ گجانا. گجانا زمین کے اوپر رہتا. سونا کہاں رہتا؟ زمین کے اندر. چاندی کہاں رہتی؟ اندر. دھات کہاں؟ اندر. پیتل کہاں؟ اندر. سب زمین. کوئی یہ خزانے جو ہی سونے چاندی جواہرات کے زمین کے اوپر کہیں دنیا میں ہے؟ نہیں، سب اندر. خزانہ جو ہوتا وہ پوشیدہ ہی ہوتا. خزانہ کہتے ہی ہیں پوشیدہ رہنے والی شے کو. مولا کہتے ہیں کنت کنزم مخفیا، میں پوشیدہ خزانہ تھا. یہ نہیں بولے میں خزانہ تھا، میں خزانہ تھا نہیں، پوشیدہ خزانہ. اسے سمجھنے کی ضرورت ہے. یہ کیا خزانہ کہتے ہی ہیں چھپی ہوئی چیز کو. خزانہ کہتے ہی ہیں چھپی ہوئی چیز کو. مولا کہتے ہیں میں چھپا ہوا خزانہ تھا، مخفی خزانہ تھا. معلوم کیا ہوا کہ وہ خزانہ اور یہ خزانہ الگ ہے. یہ خزانہ جب تک پوشیدہ رہتا ہے خزانہ رہتا ہے، جب ظاہر ہو جاتا ہے وہ خزانہ نہیں رہتا. مگر مولا کیسے خزانہ ہے کہ ظاہر ہونے کے باوجود وہ پوشیدہ کے پوشیدہ ہی ہیں. ظہور کے باوجود ان کے بطون میں کچھ فرق ہی نہیں ہوا. وہ پوشیدہ کے پوشیدہ ہی رہتے ہوئے ظاہر ہوتے ہیں، ظاہر ہوتے ہوئے پوشیدہ رہتے ہیں. وہ ایسا خزانہ ہے کہ وہ مخفی ہی ہے. مخفی تھا، مخفی ہے، وہ خزانہ مخفی رہے گا. کنت کنزم مخفیا. وہ خزانہ، یہ خزانہ بشیر بھائی کے گھر میں خزانہ تھا، میں جا کے دیکھ لیا، وہ خزانہ دکھ گیا. اب وہ خزانہ نہیں، وہ دولت ہو. خزانہ جب تک وہ اندر رہے، سیکریٹ رہے، راز میں رہے، پوشیدہ رہے، جب وہ ظاہر ہو جاتا ہے تو پھر وہ پوشیدہ نہیں رہتا. مولا اس لیے کہتے کنتو کنزم مخفیہ. کنتو میں تھا مخفی، ہوں مخفی، پھر رہوں گا مخفی. ظاہر ہوتے ہوئے بھی مخفی ہی رہوں گا. تو کنتو کنزم مخفیا فاحببت، میں نے چاہا، وہیں سے محبت. تو محبت مخلوق نہیں کرتی، اللہ کرتا ہے. احببت اسٹارٹنگ ہی میں، اس کے فاؤنڈیشن ہی میں محبت کس کی؟ اللہ کی. مولا ایسی محبت خود دیتا ہے، محبت کر کے پیدا کرتا ہے، پھر محبت خود اس کی دل میں ڈالتا ہے، ڈال کر کہتا ہے والذین آمنوا اشد حبا، ایمان والے مجھے چاہتے ہیں. یہ کہاں چاہتے؟ یہ کہنا ہی ان کا کرم ہے.
اس بات کو سمجھ جائیں گے تو مولا سے محبت کریں گے کہ کیسے کریم مولا ہیں. سمجھ میں آ رہا ہے. کنت کنزا مخفیا فاحببت ان عرفا. ایک مقام پر اللہ بولوں ہاں ایک مقام پر 10-15 منٹ بولوں گا کیونکہ آج بہت دیر ہو گئی ہے. کن والذین آمنوا اشد حبا للہ. ایمان والے اللہ کو زیادہ چاہتے ہیں. ایمان والے کہاں چاہتے ہیں؟ وہ زیادہ چاہنے والے کی چاہت کا پرتو ہے جو ہم زیادہ چاہتے ہیں. ہم نہیں چاہتے. حسین آدمی جا کے آئینے میں کھڑا تو کیا بولے گا؟ کیا حسین ہے یہ کہاں حسین ہے؟ وہ حسین ہے. حسین آئینے کے روبرو ہوتا ہے تو کس کا حسن اس میں نظر آتا ہے؟ شخص کا حسن اس میں نظر آتا ہے. مولا کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ. ایمان والا آئینہ ہے، اس میں مولا ہی کی محبت کا جلوہ ظاہر ہوتا ہے. مولا کہتے ہیں ایمان والا زیادہ چاہتا ہے. ایمان والا کہاں چاہتا ہے؟ وہ چاہتا ہے. اس کی محبت کا پرتو ہم پہ پڑا تو ہمیں بھی چاہنے والا کہتا ہے. ہمیں چاہنے والا جو کہتا ہے یہی اس کا بڑا احسان ہے. والذین آمنوا اشد حبا للہ. ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں. ایمان والا اللہ کو زیادہ چاہتا ہے. حقیقت میں اللہ ہی چاہتا ہے. اللہ ہی حقیقت میں زیادہ بڑا کی بات ہی نہیں. چاہتا ہے تو اللہ ہی چاہتا ہے. چاہتا ہے تو اللہ ہی چاہنے والی ذات. محبت کرتی ہے کوئی ذات تو وہ اللہ کی ذات ہے. وہ ذات کہتی ہے والذین آمنوا اشد حبا للہ. ایمان والے اللہ کو زیادہ چاہتے ہیں. یہ سمجھ جائے گا تو مولا کا فضل نظر آئے گا کہ کیسا کرم ہے ان کا کہ وہ توفیق دیتے ہیں اور کہتے ہیں یہ مجھے چاہتا ہے. یہ کوئی بڑا شخص جو ہے کسی ادنا کی محبت کو پہلے قبول ہی نہیں کرتا. وزیر اعظم آ کے بولے گا حنیفہ مجھے چاہتا ہے. بولنے میں اپنی کثرے شانی سمجھے گا. حنیفہ کہاں؟ حالانکہ وہ حنیفہ کے قدموں کی خاک ہے، مگر وہ کہے گا کہ یار محبت تیوے، اس کی محبت اس کے لیے عیب ہے. مگر یہ کیسا محبوب ہے، ساری کائنات کو دینے والا، بنانے والا، کھلانے والا، پلانے والا، عطا کرنے والا، ارے ہدایت دینے والا. وہ کہتا ہے یہ مجھے چاہتا ہے. یہ مجھے چاہتا ہے. تو معلوم ہوا کہ حقیقت میں وہ ذات ہم سے محبت کرتی ہے. اسی لیے مولا نے فرمایا یحبہم وَيُحِبُّونَ. یحبہم، وہ انہیں چاہتا ہے. پہلے اپنی محبت. وَيُحِبُّونَ، اس کی چاہت کے بدلے میں یہ چاہتے ہیں. یحبہم. یحبہم میں کون پہلے؟ اللہ پہلے چاہتا ہے. وَيُحِبُّونَ، اس کی چاہت کا جب اس کے قلب پر اثر پڑتا ہے یہ بھی اسے چاہتا ہے. نہیں سمجھ میں آیا؟ یہ بھی اسے چاہتا ہے. ایک مقام پہ مولا کہتے ہیں فَاذْكُرُونِي. فَاذْكُرُونِي اللہم صلی علی سیدنا محمد. اس میں پہلے ہمیں حکم دیتا ہے کہ تم مجھے یاد کرو. پہلے تم ذکر کرو، بعد ہم تمہارا ذکر کریں گے. ذکر کی جب بات آئی تو کیا کہتا ہے؟ تم پہلے ذکر کرو، ہم بعد میں تمہارا ذکر کریں گے. محبت کی بات یحبہم ویحبونہم. یحبہم ویحبونہ. پہلے یہ وہ چاہتا ہے، جب تک وہ نہیں چاہے گا یہ چاہ نہیں سکتا.
جب یہ سوال حضور سیدنا غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ سے ہوتا ہے کہ سرکار ذکر کی بات آئی تو مولا نے ہمیں حکم کیا، پہلے ہمیں پیش کیا، تم میرا ذکر کرو، تو غوث پاک فرماتے ہیں کہ ذکر جو ہے وہ مقام طلب ہے، ذکر میں طلب ہے، محبت میں عطا ہے۔ ذکر کیا ہے؟ فَاذْكُرُونِی، تم مجھ سے طلب کرو، اذکرکم، میں تمہیں نواز دوں گا۔ محبت میں، محبت صرف فضل ہی ہے، محبت عطیہ خدا بندی ہے، محبت خدا کی عطا ہے، محبت خدا کی نوازش ہے، محبت خدا کا فضل ہے، محبت خدا کا احسان ہے۔ مولا کہتے وہ میں کروں گا، میں چاہوں گا۔ فَأَحْبَبْتُ أَنْ عُرَفَ فَخَلَقْتُ الْخَلْقَ، تو بندگان خدا محبت پہلے وہ کرتے ہیں۔ سمجھ میں آ رہا ہے؟ پھر اور یہ ایک بات، محبت کرتے کون؟ ایمان والے۔ والذین آمنوا اشد حبا للہ، یہ نہیں بولے انسان اللہ کو زیادہ چاہتے ہیں، مخلوق زیادہ چاہتی ہے، نہیں، والذین آمنوا، جو ایمان لائے وہ اللہ کو زیادہ چاہتے ہیں۔ اب محبت کی زیادہ چاہتے ہیں، زیادہ، اشد، حب سے پہلے اشد۔ محبت کسے کہتے ہیں؟ محبت کی تعریف کیا؟ اللہم صلی علیہ وسلم۔ ذرا بور ہو رہے ہیں؟ کسی شے کی طرف قلب کے میلان کو محبت کہتے ہیں۔ قلب کسی شے کی طرف مائل ہو رہا ہے تو اسے محبت، وہ میلان ہی میں، وہ میلان شدت اختیار کر لے تو اسے عشق کہتے ہیں۔ کسی شے کو، کسی شے کی طرف آدمی مائل ہو رہا ہے، متوجہ ہو رہا ہے، پسند کر رہا ہے، یہ محبت۔ اب وہ میلان، وہ پسند میں ازدیاد ہو جائے، بڑھ جائے تو اسے عشق کہتے ہیں۔ تو مولا تعالیٰ زیادہ محبت کہہ رہے ہیں۔ والذین آمنوا، اللہم صلی علی، بات ذرا گاڑی ہو رہی ہے، درود شریف پڑھیے۔ تو پہلے ایمان، آپ بولیں گے پہلے ایمان، ایمان بندہ خود سے نہیں لاتا۔ قل لا تمنوا علی اسلامکم بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان، ایمان وہ دیتے ہیں، پہلے ایمان، پھر ایمان لانے کے بعد ذرا برداشت کر لیں۔ محبت کی دو قسمیں ہیں، ایک عشق کی دو قسمیں یا محبت کی دو قسمیں۔ محبت جب زیادہ ہو جاتی ہے تو اسے عشق کہتے ہیں، محبت بڑھ جائے عشق۔ تو عشق کی دو قسمیں، ایک عشق مجازی، ایک عشق حقیقی۔ ایک مجازی محبت جو دنیا میں چلتی ہے، یہ پوری عشق مجازی میں کیا ہے؟ عشق مجازی کسے کا دوسرا نام کیا ہے؟ ظلمت۔ عشق مجازی کا دوسرا نام کیا؟ ظلمت ہے۔ فانی کو چاہنا ظلمت نہیں تو کیا؟ دنیا کسی محبوب کو چاہتے ہیں، مجازی محبوب، مجازی محبوب کی محبت میں اداسی، غم، پریشانی، دکھ، رونا، پھر وہ محبوب خود فانی، محبوب بھی فانی، اس کی محبت بھی فانی۔ تو یہ فانی سب کیا ہے؟ ظلمت۔ مولا کہتے ہیں اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ میں کیا کہنا چاہتا ہوں؟ محبت ہم نہیں کرتے، محبت اللہ کی عطا ہے، اللہ کی محبت اللہ کی عطا ہے۔ کوئی محبت کر کے یہ نہ سمجھے کہ میں خدا سے محبت کر رہا ہوں، اسے سمجھانا چاہتا ہوں۔ ایمان پہلے وہ دیتے ہیں، پھر جب ایمان دے دیتے ہیں
تو کہتے ہیں اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور، عشق مجازی سے نکال کر عشق حقیقی تک کی طرف نکالتا ہوں۔ عشق حقیقی کیا ہے؟ نور ہی نور ہے۔ تو میں دنیا کی محبت تمہارے دلوں سے نکال کر میری محبت ڈالتا ہوں جو نور ہے۔ اللہ اللہ، ہاں ہاں ہاں، پھر ڈال کر کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ۔ آئے ہائے ہائے، سمجھ بور ہو رہے نا؟ میں ختم کر لیتا ہوں۔ دل بھی وہی بناتے ہیں، ایمان بھی وہی دیتے ہیں، پھر ایمان آنے کے بعد اپنی محبت بھی وہی ڈالتے ہیں، پھر ہمیں کہتے ہیں یہ ایمان لائے، یہ ہم سے محبت کر رہے ہیں۔ یہ سمجھانا چاہتا ہوں، یہ ایسا کہنے والا، ایسا کرنے والا کیا ہمیں چھوڑ دے گا؟ کیا ہمیں برباد کر دے گا؟ کیا ہمیں جہنم کے حوالے کر دے گا؟ کیا ہمیں جنت نہیں دے گا؟ جو پیدا ہی کیا محبت سے، پھر ہر کام محبت سے ہو رہا ہے۔ والذین آمنوا اشد حبا للہ۔ اللہم صلی علی سیدنا۔ تو بندگان خدا، اس محبت کی فکر کی ضرورت ہے۔ ہمیں دیکھنا چاہیے کہ نماز پڑھ رہے ہیں، محبت ہے، محبت ہوتی تو ہماری نماز الگ ہوتی۔ پھر آپ کہیں گے کہ اللہ کہتا ہے محبت ہے، ذرا غور سے سنیں، پھر ایک بات آئی، اللہ خبر دے رہا ہے کہ ایمان والوں کے دل میں محبت ہے، پھر میں کہتا ہوں کہ محبت ہوتی تو ہماری نماز الگ ہوتی۔ سمجھ میں آیا؟ ذرا تمل میں بولو، کیا بولنا چاہتا ہوں؟ اتنا حصہ بولو، اتنا حصہ بول دیجیے۔ ایک دفعہ اسی پوائنٹ پکڑ کے رکھو۔ ایک زاہد نماز پڑھ رہا ہے، زاہد نماز پڑھ رہا ہے، نماز میں تشہد میں بیٹھا ہے، سامنے سے مجنو گزرا۔ مجنو تیری ماں کون؟ لیلا مجنو۔ خیر مجنو پر اب کیا کہوں، مجنو گزر گیا تو اب یہ زاہد جلدی جلدی سلام پھر کے پکڑ کے بولا، میں جلدی بول رہا ہوں، ارے میں نماز پڑھ رہا ہوں تو سامنے سے گزرا۔ اب وہ مجنو ٹھہر گیا، ہاں بولا مولانا عجیب نماز ہے آپ کی، اے زاہد خوش عجیب نماز ہے تیری، میں ایک لڑکی کی دھن میرے اوپر طاری ہو گئی تو مجھے اتنا تک معلوم نہیں رہا کہ تو نماز پڑھ رہا، میں گزر گیا۔ تو کیسا نمازی؟ ان تعبد اللہ کانک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک، یا دیکھتا یا اس کے دیکھنے کے ادراک میں رہتا تو میرے گزرنے کی تجھے کیسے اطلاع ہو گئی؟ یہ کیسا محب ہے تو؟ لڑکی کی محبت میں نمازی کو بھول گیا، تو اللہ کی محبت میں میرے گزرنے کو یاد رکھا ہے۔ مولا کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں، بہت زیادہ چاہتے ہیں۔ تو پھر مسجد سے کیسے آ جاتے ہیں ہم؟ واپس کیسے آ جاتے ہیں؟ مسجد میں کیوں جاتے نہیں؟ حی علی الصلاۃ بولنے کے بعد نکلتا ہے، پھر جا کے السلام علیکم السلام علیکم، امام دعا کرتے اٹھ کے جاتے ہیں، کیا جنازے اٹھانے جاتے ہیں، کیا کرنے جاتے نہیں معلوم۔ نماز کے بعد دعا، کس کی دعا قبول ہوتی ہے معلوم نہیں، کس کی آمین کے صدقے میں ہماری دعا کی آمین ہو جاتی تو اور بھاگتے ہیں، خیر چھوڑا اب اس کی طرف مجھے جانا نہیں ہے۔ مزاق کرو، مولا سب کو جھٹک کے تم کو بٹھاتے ہیں، تم بیٹھ جا، جو ان کے ہوتے وہی بیٹھتے۔ اگر محبت ہوتی محبوب کا گھر چھوڑ کے کوئی نکلتا باہر؟ محبوب کے گھر کو چھوڑ کے آئے گا کوئی؟ محبوب ملے یا نہ ملے، محبوب کی گلی کے چکر لگاتا۔
پتھر کے بھی بوسے لیے ہم یار کی خاطر، دیوار کے اطراف پھرے دلدار کی خاطر. بھولتا ہوں کچھ. ہاں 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 ہاں. چھوڑ کے کیسے آتا ہے؟ مولا کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ سے عشق کرتے ہیں، پیار کرتے ہیں. پیار کرنے والا محبوب کے گھر کو چھوڑ کے نکلتا کیسے؟ سوال ایک. معشوق مجازی کا اگر پاؤں مل جائے تو چھوڑ کے نکلے گا؟ وہ چھوڑے گا؟ اگر پاؤں مل گیا پکڑ لے گا اسے. کیا بشیر بھائی جھوٹ غلط بولتا ہوں تو آپ مجھے بولو. محبوب کا قدم ہاتھ میں آ جائے اور پھر تھوڑی دیر پکڑ کے چلے جائے تو یہ بولو سمجھو کہ یہ محبت نہیں. عشق الگ ہوتا ہے، فسق الگ ہوتا ہے. آج کل فاسق کو عاشق کہتے ہیں. فاسق کو عاشق، فاسقی گنہگاری کو عشق کہتے ہیں. استغفر. عشق جو ہے بڑا پاک جذبہ ہے، وہ پاک فعل ہے، وہ پاکوں کا کام ہے. خیر اب اس کی طرف جانے کی ضرورت. کیا کہہ رہا تھا میں؟ محبوب کیا گھر سے نکلنا پسند کرتا تھا؟ نہیں. یہ رات رہ جائے، یہ دن رہ جائے، ساتیں رہ جائیں، میں محبوب کو تکتا رہوں. مگر یہ کیسے محبوب ہیں کہ چھوڑ کے چلے جاتے ہیں؟ اور پھر مولا کہتے ہیں الساجد یسجد بین قدمی الرحمن. ہم سجدہ کر کے آتے ہیں نا، کہاں کرتے معلوم؟ ہاں مولا کہتے ہیں کہ ساجد جو ہے سجدہ کرتا ہے. ساجد یسجد. یسجد کیا ہے؟ مضارع، یعنی کرتا ہے یا کرے گا، کرتا ہے. یہ نہیں بولے اے بندے اسجدوا بین قدمی الرحمن، رحمان کے قدم پر سجدہ کر، نہیں بولے. یسجد، وہ جو سجدہ کرتا ہے وہ قدم کے، رحمان کے قدم ہی پہ کر رہا ہے. خبر دے رہے ہیں. تو یہ اور بات ہے کہ ہم اس قدم کو سمجھے نہیں، مگر ہم کر رہے ہیں قدم پر ہی. تو محبوب حقیقی کا قدم مل جائے اور پھر ہم سجدے سے سر اٹھا لیں. برا نہ مانو تو کہہ دوں ابھی خدا لگتی. اذان دے گئی حضرت بلال کی ہستی، نماز پڑھ گئے دنیا میں کربلا والے. امام حسین سجدے ہی میں ہیں، سر کٹ گیا. سر کٹا دیتے ہیں، سر اٹھاتے نہیں. کیوں؟ کیونکہ ان کو خدم رحمان مل گیا. جسے خدم رحمان مل جاتا وہ سر کٹانا گوارا کر لیتا، سر اٹھانا گوارا نہیں کرتا. ہماری نمازیں ایسی ہیں، یہ نمازوں پہ اتراتے ہو. وہ سجدہ ہی کیسا جس میں اٹھنے کا خیال ہو. جاتے ہی ہیں سبحان ربی العلیٰ، سبحان ربی العلیٰ. 3 ہو گئے، کیا سر کب اٹھاؤں گا؟ ہائے ہائے. وقت نماز جب کبھی ان کا خیال آ گیا، وقت نماز جب کبھی ان کا خیال آ گیا، میں تو سلام پھیرنا بھول گیا نماز میں تو سلام پھیرنا بھول گیا نماز میں. عشاق کہتے ہیں کہ جب ان کا خیال آ جاتا ہے، جیسا آنا ویسا آتا ہے، تو میں سلام پھیرنا بھول جاتا ہوں. عاشقوں کی نماز الگ ہوتی ہے. تو یہ کہا مولا کہہ رہے ہیں کہ کیا ختم کرے؟ والذین آمنوا اشد حبا للہ. وہ علامتیں ہم میں پائی نہیں جاتی ہیں. یاد رکھو ہر ایک کے دل میں اللہ کی محبت ہے، شدید محبت ہے. وہ محبت کو زندہ کرنے والا نہیں ملا.
ہر ایک کے دل میں ہے. بیج معلوم بیج ودئی. موڑ کس کے اندر ہے؟ موڑ کہتے چھوٹا جو نکلتا، تمل والے آپ لوگ، موڑ جو پہلا ظہور ہے اس کا، بیج سے جو چھوٹا، وہ کس کے اندر ہے؟ ودے میں ہے. پھر پودا کس میں ہے؟ ودے میں ہے. ٹہنیاں کس میں؟ ودے میں. پھر بڑا درخت کس میں ہے؟ ودے میں ہے. ودے میں ہے وہ. مگر وہ ودے کو اٹھا کے کہیں رکھنا، رکھ کر کچھ کرنا، اس کے بعد وہ جو اندر ہے وہ ظاہر ہوتا. ودے لے جا کے کسی مالی کے حوالے کرنا، باغبان کے حوالے کرنا، دل کسی دلدار کے حوالے کرنا. یہ دل کو کسی دل والے کے حوالے کرنا، تو اس دل کو کہاں رکھنا؟ وہ وہاں رکھتا. پھر اس میں سے جھاڑ کو ظاہر کرنا، درخت کو ظاہر کرنے کے جو جو کام ہے وہ کرتا. وہ بیج میں جھاڑ ہے یا نہیں؟ درخت ہے یا نہیں؟ تنا ہے یا نہیں؟ ٹہنیاں ہیں یا نہیں؟ پتے ہیں یا نہیں؟ پھل ہیں، وہ بیج ہی ہے. وہ بیج کو رکھ دیتا، پھر اسے مٹی میں رکھ کر اس پہ ہل چلاتا، پھر اس پہ پانی ڈالتا، پھر اس کی دیکھ بھالی کرتا. اس کے بعد جو بیج میں تھا وہ ظاہر ہو جاتا. اسی طرح بندگان خدا، ہر قلب مومن میں اللہ کا عشق ہے. عشق چھپا ہوا ہے، مضمر ہے، مدغم ہے. جب کسی اللہ والے کے حوالے وہ دل کر دیتا ہے تو اس سے وہ محبت کو ظاہر کرتا ہے. والذین آمنوا اشد حبا للہ. ہر مومن اللہ کو چاہتا ہے، ہر مومن چاہتا ہے. اس کی دلیل کیا ہے؟ اگر میں کہوں محی الدین میں تجھے 1 کروڑ روپے دیتا ہوں، تو ایمان کو چھوڑ دے. کیا بھائی جی، میں آپ کو پیرزادے سمجھا، آپ شیطان ہیں نا. تو کیا ہے محی الدین کے دل میں 1 کروڑ سے زیادہ اللہ کی محبت ہے یا نہیں؟ اگر کوئی کہے کہ میں یہ گھر دیتا ہوں، نہیں کہ اسلام اٹھڑیں گا، وہ بولے گا نہیں، سوچے گا بھی نہیں، بولے بے ساختہ اس کی زبان سے نکلے گا مجھے گھر نہیں چاہیے، مجھے میرے مولا کا در چاہیے. اگر کوئی کہے کہ تیرے بچے کو قتل کر دوں گا، اگر زندہ چھوڑنا ہے، بچے کو زندہ دیکھنا ہے تو ایمان چھوڑ دے، وہ کہے گا میں ایمان چھوڑ دوں گا، ایمان نہیں، بچہ چھوڑ دوں گا، ایمان نہیں چھوڑوں گا. تو معلوم کیا ہوا؟ اس کے دل میں اللہ کی محبت بچے سے زیادہ ہے. مومن کے دل میں اللہ کی محبت باپ سے زیادہ ہے. مومن کے دل میں اللہ کی محبت جائیداد سے زیادہ ہے. اگر کوئی کہے کہ محی الدین تجھے میں قتل کر دوں گا، وہ لا الہ الا اللہ کو چھوڑ، بولا نہیں میں قتل ہو جاؤں گا، اللہ کو نہیں چھوڑوں گا. تو معلوم ہے کہ مومن جان سے زیادہ اللہ کو چاہتا ہے. والذین آمنوا اشد حبا للہ. ہر مومن اللہ کو سب سے زیادہ چاہتا ہے، مگر اس کا ظہور نہیں ہوتا، وہ ظاہر نہیں ہوئی ہے محبت. کیوں؟ کسی اللہ والے سے ہمارا تعلق نہیں ہوا. والذین آمنوا اشد حبا للہ. ایمان والے کے دل میں اللہ کی محبت ہے. تو بندگان کتنا وقت ہوا؟ ہاں اور بولوں؟ ہاں الحمدللہ. تو ہر ایک کے دل میں ہے، اسے دیکھنے کی ضرورت ہے، اسے برتنے کی ضرورت ہے. سمجھ میں آیا؟ نہیں آیا؟ برابر سمجھ. حضرت آسیہ والذین آمنوا اشد حبا للہ کی عملی تفسیر کرنے والی حضرت آسیہ. جانتے نا فرعون کی بیوی. فرعون کون؟ جو الوہیت کا دعویٰ کرتا، میں الہ ہوں، انا ربکم الاعلی. وہ پٹا کیا بولا؟ کیسا شیطان، استغفر اللہ. کیا بولتا ہے؟ میں تمہارا رب اعلیٰ ہوں. خیر یہ لمبا واقعہ. آسیہ کا حال کیا ہوا؟
جب ایمان دل میں خدا کی محبت آ جاتی ہے تو نہ نفع نظر آتا ہے، نہ ضرر نظر آتا ہے اسے. آہا. دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، عجب چیز ہے لذت آشنائی، عجب چیز ہے. دو عالم سے بیگانہ ہو جاتا ہے، یہ آشنائی کی لذت عجیب لذت ہے. قتل بھی ہو جانے کو تیار، مصیبتیں جھیلنے کو تیار، ان کا دامن چھوڑنا نہیں چاہتا. تو آسیہ بول کے ختم کر لیتا ہوں، وقت ہو گیا. آسیہ فرعون کی بیوی تھی. جب حضرت موسیٰ نے توحید کا پیغام پیش کیا تو فرعون مخالف ہو گیا. فرعون کے دربار ہی میں آپ پلے بڑے، قرآن میں واقعہ ہے کہ عشق کیا کر دیتا ہے. عشق بھی ہے، پھر عیش و آرام کی فکر بھی ہے، یہ بیکار. یہ ابھی بیج ہی ہے، بیج میں زندگی نہیں آئی. نہیں سمجھ میں آیا؟ بیج ابھی زندہ نہیں ہوئی، سمجھ میں آتا ہے عشق ہے. تو حضرت آسیہ یہ فرعون کی بیوی تھی. موسیٰ علیہ السلام کی تبلیغ، آپ نے تبلیغ شروع کی تو یہ غور کرنے لگی کہ موسیٰ جو کہہ رہا ہے وہ سچ نہ. یہ تو فرعون کے رات دن بیوی کتنا دیکھتی ہوں گی، حرام زادہ باہر جا کے جھوٹ سچ بولتا ہوں، بیوی تو سب جانتی اسے، یہ حرام زادہ اللہ کیسا ہو سکتا. یہ سوچنے لگیں آپ. صبح اٹھتے ہی جا کے بیت الخلا کو جاتا ہے، منہ میں بدبو، کھانا کھاتا ہے، کھانا نہیں دیے تو بے چین ہو جائے. کھانے والا خدا کیسا، کھلانے والا خدا. پیٹ کے اندر کیا رکھا ہے یہ خدا کیا. جو اپنے اندر کمالات رکھتا ہے وہ خدا، جو اپنے اندر حسن رکھتا ہے وہ خدا، اپنے اندر جو خوبیاں رکھتا ہے وہ خدا، اپنے اندر گندگی رکھا ہے. صبح اٹھتے ہی پہلے کہاں جاتا ہے مولا، کہاں لے جاتے ہیں؟ اٹھتے ہی سیدھا جا کے دیکھ تیری حالت کیا ہے. اس پر تیرا یہ گھمنڈ کرتا ہے کہ میں جاتے ہی جا کے کیا کرنا، کسی اور چیز سے پاک ہوتے آپ، اپنے ہاتھ کو لے جاتے وہاں. ہر وقت مولا بتاتے ہیں تیرا مقام کیا ہے. تو ایسا شخص خدا کیسا ہو، یہ اب سوچ رہی تھی. پھر جب مقابلہ ہوا جادوگروں سے، لمبا واقعہ، یہ کھڑ کے دیکھ رہی تھی کہ 70,000 جادوگر آئے اور اس طرف 70,000 جادوگر، ادھر ایک تنہا موسیٰ علیہ السلام. ان کے پاس رسیاں، ڈھالے، لکڑیاں، یہ کیا کیا ہے خدا جانے. 70,000 اونٹوں پہ سامان لاد کے لائے تھے. وہ سب ڈال دیے. ڈال کے کیا ہوتا کیا، جو ہی وہ ڈالے وہ رسیاں جو ہے نا سانپ بن گئے، سانپ کی طرح نظر آنے لگے. وہ لمبا واقعہ قرآن میں ہے. موسیٰ علیہ السلام کے ہاتھ میں ایک عصا ہے بس. فرعون کی بیوی دیکھ رہی ہے سب، لمبا واقعہ، سب جادوگر کر دیے. موسیٰ علیہ السلام کو مولا نے کہا کہ اپنا عصا ڈالو. ڈالتے ہی کیا ہوا، وہ اژدہا بن گیا. اور وہ جتنا 70,000 جادوگروں کا سامان تھا وہ پورا سامان ایک نوالا. ابھی دیکھ رہی تھی جادو. اچھا موسیٰ بھی جادوگر ہے، یہ بھی جادوگر ہیں. 70,000 لاریوں کا سامان ایک نوالے میں کھا گیا. پھر اب دیکھ رہا کیا یہ بڑا زبردست جادوگر ہے موسیٰ کہ ایک اس کا ایک سانپ اژدہا جو ہے 70,000 جادوگروں کا سامان کھا گیا. یہ تو بہت بڑا کمال ہوا نا، یہ تو بڑا خاص جادوگر ہے. اب اس کے بعد کیا ہوا، لمبا واقعہ. پھر موسیٰ علیہ السلام
اس اجدے پر ہاتھ رکھتے ہیں، رکھتے وہ لاٹھی بن گئی۔ اب جادو اگر ہوتا تو سامان ظاہر ہو جانا نا، سامان غیب، ایک لاٹھی کے اندر پورا سامان آ گیا، پھر وہ لاٹھی بن گئی۔ سامان کہاں؟ اللہ اکبر، 70,000 سب سجدے میں گر گئے، بولے کہ یہ جادو نہیں، جادو ہوتا تو پھر سامان ظاہر ہو جاتا، سامان کہاں گیا؟ یہ خدا کی قدرت ہے، یہ معجزہ ہے۔ فرعون کی بیوی پر بھی یہ راز فاش ہوا، یہ انکشاف ہو گیا کہ یہ جادوگر نہیں، یہ کچھ اور چیز ہے، یہ جادوگری نہیں۔ اب کچھ کہہ تو نہیں سکتی تھی، دل دے بیٹھی موسیٰ کو، دل سے کہی کہ موسیٰ تو سچا ہے، تیرا خدا سچا، کیا کروں میں بول نہیں سکتی، تصدیق تو کر چکی، اقرار نہیں کر سکتی ہوں، خاموش۔ کچھ دن ایسے ہی گزرے، ایمان آنے کے بعد مومن کو دیکھ کر پہچان لے سکتے یہ مومن ہے، بولنے کی ضرورت نہیں۔ ایمان آنے کے بعد اس کا دیکھنا الگ ہو جاتا، دیکھتا ایمان والے کا دیکھنا الگ، دیکھنے کا انداز ہی الگ، دیکھتا دیکھتا نظریں نیچی کرے گا، سمجھنا یہ ایمان والا ہے، دیکھ رہا ہے اچانک نظر نیچی کر رہا ہے، سمجھو یہ مومن ہے۔ بولتا بولتا رکتا، ارے بول سکتا ہے نہیں، ایمان روکتا، چلتا چلتا رکتا، وہ رکنا بتاتا کہ یہ مومن ہے، ہنستا ہنستا ہنسی کو روک لیتا، ارے ہنس رہا تھا کیا ہوا، نہیں، ایمان نے کہا کہ اب یہاں ہنسنا مناسب نہیں ہے، رک جاتا۔ ایمان والے کو دیکھ کے پہچان لے سکتے ہیں۔ اب وہ ابھی بھی آسیہ تھی، فرعون کے ساتھ تھی، فرعون عاشق تھا، بڑی حسین و جمیل تھی آپ۔ اب اس دن کے بعد سے حضرت آسیہ، یہ واقعہ بول کے ختم کر لیتا ہوں، پسند بچوں کے لب، اب تک کی باتوں میں بچے ذرا اداس ہو گئے، اب تم لوگوں کے لیے۔ فرعون دیکھ رہا ہے کہ یہ کیا ہوا، کچھ دن پہلے آسیہ کے طور طریق الگ تھے، اب الگ ہے، انداز الگ تھا، اب الگ، کوئی کھوئی سی رہتی ہے، کیا ہوا؟ سمجھ گیا کہ موسیٰ کا جادو چلا ہے۔ کیسا جادو ہے وہ؟ ایک دفعہ بلا کے پوچھا، آسیہ سچ سچ بتا میں کون ہوں؟ آپ بولتے آپ فرعون صاحب ہیں۔ ارے حقیقت میں کیا ہوں؟ حقیقت میں تو فرعون ہے۔ ارے میں خدا نہیں؟ نہیں تو خدا نہیں۔ ایمان کب تک چھپائیں گے؟ عشق چھپتا نہیں۔ عشق اور مشک دو ایسی چیزیں ہیں، خوشبو کو چھپا سکتے ہیں۔ محی الدین عالم صاحب مخلط کلیمی لگا کے آگے بولتے کیا میں لگا کے آیا، کون لگا با عطر کس کا ہے؟ یہ چھپتا نہیں۔ اور اسی طرح عشق بھی چھپتا نہیں، چھپانے سے چھپتا، معلوم ہو کے رہتا ہے۔ اب کب تک چھپائیں گی آپ؟ اور عشق جو ہے بے خوف کر دیتا ہے، دو عالم سے، کیا کہا میں نے، کرتی ہے بیگانہ دل کو، عجب چیز ہے لذت آشنائی۔ بے خوف ہو گئی اور کہی کیا تو میرا رب نہیں، پھر کون تیرا رب؟ موسیٰ کا رب میرا رب، موسیٰ جسے خدا بولتا ہے وہی میرا خدا۔ ارے میں دکھ رہا ہوں، تو مجھے دیکھتے ہوئے موسیٰ کا خدا نہیں، میں نے دیکھا نہیں، مگر موسیٰ جسے خدا بولتا ہے وہی خدا سچا۔ اچھا، وہ حرامزادے کو کتنی تکلیف ہوئی ہوں گی، کتنی، اس کی بیوی اس کے سامنے، ہماری بلی ہم سے میاؤں میاؤں، کتنا غصہ، بلی کو دودھ ڈالتا ہے تمیم انصاری، اسی پر جھپٹنے آتی میاؤں، تو بولتے کہ ہماری بلی ہم سے میاؤں میاؤں، تو ہماری بیوی ہم کو خدا نہیں مانتی ہے، حرامزادہ، بولتے خدا ماننا ہے، بولتا ارے اے آسیہ میں خدا نہیں، تو خدا نہیں، اللہ ہی خدا ہے، بولا چل پکڑو اسے۔ کئی دن سمجھاتا رہا، بولے تو اب نہیں، ایک بار جب اس خدا کی محبت آ جاتی ہے تو پھر نکلتی نہیں۔ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا عشق کرتا ہے، عشق چھپتا بھی نہیں، عشق نکلتا بھی نہیں، ایک بار جب آ جاتا ہے قلب میں
تو اسی کا راج رہتا ہے۔ آسیہ نے کہا نہیں، تو اس نے کہا چھوڑ دے، کھانا بند کیا، لے بند کر لے، پانی بند کیا، بند کر، کھانا نہیں کھلاتا، بھوکا رکھ کے بولتا موسیٰ کے رب کو چھوڑ، میں چھوڑنے والی نہیں، پانی بند کر دیا، بولے نہیں، طرح طرح کی تکلیفیں دی۔ آخر ایک دن اس کے دل میں ایک پلان آیا، کہا کہ آسیہ کو میخیں منگوایا، آنی میخیں منگوا کے حضرت آسیہ کے بدن میں گڑوا دیا، ادھر سے ادھر، تکلیف برداشت سے باہر ہو گئی۔ چوراہے پہ کھڑا کے اپنی بیوی کو میخیں گڑوا رہا ہے، یہ کام ایک ایک میخ گاڑتا اور کہتا موسیٰ کے خدا کو چھوڑ، آپ بولتی تو مجھے کچھ بھی کر لے، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، پھر اور ایک لگاتا بول موسیٰ کے خدا کو چھوڑ، لا الہ الا اللہ۔ یہ کام چل رہا ہے، ادھر سے موسیٰ آ رہے ہیں، آئے ہائے ہائے، کیا منظر ہوگا وہ اس وقت حضرت آسیہ کے قلب پر کیا کیفیت طاری ہوئی ہوگی۔ موسیٰ علیہ السلام قریب ہو گئے، موسیٰ دیکھ پکارتی ہیں، موسیٰ ذرا ادھر آئیے، موسیٰ علیہ السلام قریب ہوئے، بول آسیہ، موسیٰ وہاں دیکھیے عاشق کی کیفیت کیا ہوتی ہے، یہ ذرا غور کریں اس بات پر۔ روزہ رکھ کے ہم سمجھتے ہیں کہ ہم کامیاب ہو گئے، ایک روزہ رکھ کے ہم سمجھتے ہم ہی باعزید بستامی، ہم کو صحابہ والی زندگی مل گئی۔ حضرت آسیہ اس حال میں موسیٰ علیہ السلام سے ایک سوال کرتی ہیں، بولا کہ موسیٰ کیا میرا رب مجھ سے راضی ہو گیا؟ موسیٰ اتنا کہہ دو کہ اللہ مجھ سے راضی ہے یا نہیں؟ موسیٰ علیہ السلام بھی کیفیت میں آگے بولے کہ اے آسیہ کیسا سوال کرتی ہے؟ ارے آسیہ تیرا اللہ تو ملائکہ کے سامنے تجھے بتا کر فخر کر رہا ہے، ملائکہ دیکھو ایک بندی کیسی ہے، ذرا دیکھو، انی عالم ما لا تعلمون، مولا کا کھولے نا اسجدوا لآدم، تو اس وقت فرشتوں سے بولتے میں وہ بات جانتا ہوں، دیکھو آدمی کی بیٹی حوا کی بیٹی کا حال کیا ہے، نہیں سمجھ میں نہیں آیا۔ تو موسیٰ علیہ السلام نے کہا اے آسیہ اللہ تعالیٰ ملائے اعلیٰ میں فرشتوں کے سامنے تیری بات رکھ کر تجھے بتا کے فخر کر رہا ہے، اور آسیہ اب مانگ لے تیرے خدا سے جو مانگنا ہے۔ یہ ختم کر لیتا ہوں۔ تو اب آسیہ ہاتھ اٹھا کے کہتی ہیں کہ رب ابنی لی عندک بیتن فی الجنہ، رب ابنی لی، اے میرے رب، یا رب، یہ مولا کو بہت پسند ہے، یا رب یا رب یا رب، جب بندہ 3 بار پکارتا ہے تو مولا اسے نواز دیتے ہیں، پکارتے رہو چلتے پھرتے یا رب یا رب یا رب، کیسے نہیں پکارے گا، ہر لمحہ ان کی ربوبیت چل رہی ہے نا۔ تو آسیہ کہتے ہیں اے میرے رب مجھے ایک گھر، رب ابنی لی عندک، یہ بول کے ختم، پھر ایک بات آتی ہے نا، گھر بنا دے مجھے ایک جنت میں، نہیں بولتے تیرے جوار رحمت میں تیرے قرب میں مجھے یہ گھر دے، جنت کا گھر کوئی مقام نہیں اگر تیرا قرب نہ ہو، تو نہ ہو تو کچھ بھی نہیں۔ فرش زمین بھی عرش ہے، میرے دادا پیر کہتے ہیں فرش زمین بھی عرش ہے گر یار ساتھ ہو، فرش زمین بھی عرش ہے گر یار ساتھ ہو، بے یار لے کے رتبہ ذیشان کیا کروں، ذیشان کیا کروں، فرش زمین بھی عرش ہے گر یار ساتھ ہو، اگر یار ساتھ ہے تو فرش بھی عرش ہے، اگر یار نہیں تو وہ جنت بھی لے کے کیا کروں۔ تو حضرت آسیہ کہتے ہیں اندکا، تیرے قرب میں، یہ بول کے ختم کر لیتا ہوں، تیرے قرب میں
تو آسیہ کا محل تیار ہو گیا. رب ابنی لی بیتن تو تیار ہوگا، عندکا ایک دعا تو قبول ہوگی، دوسری دعا بھی ہونا نا، اللہم صلی علی، تیرا قرب ہونا. تو حدیث میں آیا ہے کہ جنت میں حضور کا نکاح ہوگا ایک عورت سے. وہ کس سے ہوگا؟ حضرت آسیہ سے ہوگا. جنت تو دے دیا، میرا قرب ہونا نا، حضور کے نکاح میں لال داغ لا کر میرا قرب کسی ذریعے، حضور کے ذریعے ہی سے ملے گا. حضرت آسیہ کی دعا قبول ہوتی. قرب خداوندی قرب مصطفی ہی کا نام ہے، قرب محمدی ہی کو قرب خداوندی کہتے ہیں. تو بندگان خدا، اللہ سے اللہ کی محبت کو مانگو. ہمیشہ دیکھتے رہو کہ ہمارے قلب کی حالت کیا ہے. والذین آمنوا اشد حبا للہ. بحمد اللہ ہم ایمان والے ہیں تو اللہ کی محبت بھی ہمارے قلوب میں ہے، بس اسے توجہ دینے کی ضرورت ہے. جب ہماری توجہ اس طرف مبذول ہوگی تو پھر اس سے درخت محبت کا نکلے گا انشاءاللہ. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اللہ جل شانہ تعالیٰ قرآن لے والذین آمنوا اشد حبا للہ. அல்லாஹு தாலா ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மூமின்கள் அல்லாஹ்வை மிக அதிகமாக நேசிப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, இந்த உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்குதுங்களே, நாம் பார்க்குறோம், நாம பார்ப்பதில்லை. நாம் நிற்கிறோம், நாம நிற்பதில்லை. நாம் நடக்கிறோம், நாம நடப்பதில்லை. நாம் பார்க்குறோம், அல்லாஹ் பார்க்க வச்சாதான் நம்ம பார்ப்போம். அல்லாஹ் நம்மளை அசைய வச்சாதான் நாம் அசைவோம். அல்லாஹ் நடக்க வச்சாதான் நாம் நடப்போம். அப்போ உடலினுடைய அசைவுகளே அல்லாஹ்வை கொண்டு தான் இருக்கிறது. உடல் என்பது வெளிரங்கமான ஒன்று, உள்ளம் என்பது மறைவான ஒன்று. உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள், உள்ளத்தினுடைய நாட்டங்கள், உள்ளத்தினுடைய மஹப்பத்துகள் இருக்குதுங்களா, இதெல்லாம் கண் பார்வைக்கு அப்பாற்பட்டது. ஆனால் கண்களிலே தெரியக்கூடிய புற விஷயங்கள் இருக்குது பாருங்கள், உடல் அசைவுகள், இதுவே அல்லாஹ்வை கொண்டு தான் நடக்குது. அப்படி இருக்கும்போது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மஹப்பத் என்பது நிச்சயமாக அல்லாஹ் கொடுக்காமல் அதை செய்யவே முடியாது. அப்போ இந்த மஹப்பத் என்பது அல்லாஹ் நம்மளை நேசிக்க வைக்கிறான், அதனால தான் நாம் நேசிக்கிறோம். இந்த மஹப்பத் எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் இப்படி, அது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நாம் கொண்டதுக்கப்புறம் நாம் அல்லாஹ்வை நேசிப்பதாக அல்லாஹ் சொல்கிறான் இல்லைங்களா. உண்மையிலேயே ஈமான் நம்மளுக்கு கொடுத்ததே அல்லாஹ் தான். அதை இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும் பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன்ஹதாக்கும் ஈமான். நீங்கள் இஸ்லாம், நான் முஸ்லீம் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் பெருமை அடிக்காதீங்க. உங்களுக்கு நேர்வழியை கொடுத்து உங்களை மூமினாக ஆக்கி வைத்தவன் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஈமானை கொடுத்ததும் அல்லாஹ் தான். அந்த ஈமானை நமக்கு கொடுத்ததுக்கு பிறகு அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்ததும் அல்லாஹ் தான். அன்பர்களே, மூமினாக நாம் போனதுக்கு பிறகு நாம் அல்லாஹ்வை நேசிப்பதாக சொல்கிறோம் இல்லைங்களா. உண்மையிலேயே நாம மூமினாக ஆகவும் இல்லை, நாம அல்லாஹ்வை நேசிக்கவும் இல்லை. நம்மை அல்லாஹ் ஈமானை கொடுத்து நம்மை அல்லாஹ் மூமின்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு பிறகு நம்மை அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தான் கொடுக்குறான். அன்பர்களே, ஒரு ஹதீஸை சொன்னாங்க எஜமா, எங்கே அது நம்மளை அல்லாஹ் முதலிலே நேசிக்கின்றான், அதற்கு பிறகுதான் நம்மை அல்லாஹ்வை நேசிக்கும்படியான தௌஃபீக் நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான்றதுக்கு அந்த ஒரு ஹதீஸை சொல்லி காமிச்சாங்க எஜமா. அன்பர்களே, அல்லாஹ் சொல்கின்றான், குன்து கன்சம் மஹ்ஃபியன் ஃபஅஹ்பப்து அன் உரஃபா. அல்லாஹ் சொல்கிறான், நான் மறைக்கப்பட்ட பொக்கிஷமாக இருந்தேன், நான் நாடினேன் அல்லாஹ் சொல்லலை. அல்லாஹ் எனவே நான் மறைக்கப்பட்டவனாக இருந்தேன், படைப்பினங்களை படைப்பதற்கு நான் நாடினேன் அல்லாஹ் சொல்லலை, படைப்பினங்களை படைப்பதற்கு நான் விரும்பினேன் அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, அப்போ இந்த முஹப்பத், அல்லாஹ் நம்மை நேசிக்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், அல்லாஹ் நம்மளை படைக்கிறான் இல்லைங்களா, அங்கேருந்து அல்லாஹ்வுடைய முஹப்பத் நமக்கு கிடைக்குதுன்னாங்க.
எங்கிருந்து கிடைக்குது? நம்மளை படைக்கும் போதே அல்லாஹ் நம்ம பேரில் பிரிய வச்சு படைக்கலாம். அன்பர்களே, அதை மூமினாக ஆனதனால் அதை அறியக்கூடிய நசீபை அல்லாஹ் கொடுக்குறான். அன்பர்கள், படைக்கிறதுல நம்மளை படைச்சதில் அல்லாஹ்வுடைய நேசம் நம்ம பேரில் இருக்குது. நம்மளை ஈமான் கொள்ள வச்சதில், நம்மளை மூமினாக ஆக்கினதில் அல்லாஹ்வுடைய பிரியம் நம்ம பேரில் இருக்குது. நம்மை அல்லாஹ்வை நேசிக்க வைக்கிறதுல அதில் அல்லாஹ்வுடைய நேசம் நம்ம மீது இருக்கிறது. அன்பர்களே, இப்படி முதலில் அல்லாஹ் தான் நம்மை நேசிக்கின்றான். நம்மை நேசிக்கும்படியாக அல்லாஹ் தான் ஆக்குகின்றான். அப்படி ஆக்கிட்டு அப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், மூமின்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நேசிப்பவர்கள்னு அல்லாஹ் சொல்கிறான். அன்பர்களே, ஆக மூமின்னு சொன்னால் அல்லாஹ்வை நேசிப்பவர் தான், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நேசிப்பவர் தான், அதில் சந்தேகமே இல்லை. சொன்னாங்க எஜமா, எல்லா மூமின்களுடைய உள்ளத்திலும் அல்லாஹ்வின் மீதான மிக கடுமையான நேசம் இருக்கிறது. அதை சொல்லிட்டு சொன்னாங்க, அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், உண்மையிலே அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், அல்லாஹ் இருக்குதுன்னு சொல்கிறான், ஆனால் ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா? உண்மையிலேயே அல்லாஹ்வை நாம் எப்படி நேசிக்க வேண்டுமோ அப்படி நாம் நேசிப்போமேயானால், அப்படி ஒரு நேசம் நமக்கு இருந்து விடுமேயானால், சஜிதால இருந்து நம்முடைய தலையை நம்ம உயர்த்த முடியாது. எப்படி உயர்த்துறோம்? அன்பர்களே, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு மஹபூபாகிய, நம்முடைய நேசனாகிய, நம்முடைய ஆஷிகாகிய அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு நாம் போனதுக்கு பிறகு அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு எப்படி வருது நமக்கு மனசு? அப்போ என்ன தெரியுது? உண்மையிலேயே எப்படி நேசிக்கணுமோ அப்படி நாம் நேசிக்கல தானே அப்படின்ற சந்தேகம் அங்கே வருகின்றது. அப்போ இங்கே ரெண்டு விஷயம். ஒன்று, அல்லாஹ் சொல்கிறான், உண்மையிலேயே ஒரு மூமின் அல்லாஹ்வை நேசிக்கிறான், நீ மூமின் தான், நீ நேசிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நமக்கு ஒரு சந்தேகம் வருது, உண்மையிலேயே நாம் அல்லாஹ்வை நேசிக்கிறோன்னு சொன்னால் நமக்கு ஏன் தொழுகையில் அந்த கைஃபியத்தை நமக்கு ஏன் வரல? அல்லாஹ்வுடைய சந்திப்பினுடைய அந்த சந்தோஷம் நமக்கு ஏன் கிடைக்கல? அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வரணும்னு ஏன் நினைக்கிறோம்? அப்போ உண்மையிலேயே நமக்கு அல்லாஹ்வின் மீதான உண்மையான நேசம் இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வருது இல்லைங்களா? அன்பர்களே, அதைத்தான் எஜமான் சொன்னார்கள். அல்லாஹு தாலாவை ஒவ்வொரு மூமினும் உண்மையிலேயே நேசிக்கின்றான். எந்த அளவுக்கு நேசிக்கிறான்? அல்லாஹ்வை ஒரு மூமின் எந்த அளவிற்கு நேசிக்கிறான்? உதாரணமாக சொன்னாங்க, ஒரு மூமினை, ஒரு மனிதரை கூப்பிட்டு, ஒரு முஸ்லீமை கூப்பிட்டு, அப்போ 1 கோடி ரூபா உனக்கு நான் தர்றேன், நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே போன்னு சொன்னால் கேட்பாருங்களா? அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்தவர் சொல்லுவார், நவுசுபில்லா நவுசுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நிஜமாக சொன்னாங்க, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அதை சொல்லும்போது யார் சொன்னாலும் சரி, உச்சகட்டமாக சொன்னாங்க. எஜமானே சொன்னால் கூட, என்ன எஜமான நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லலாமா? சொல்லுவோமா இல்லைங்களா? சொல்கிறது எஜமான். யார் ஈமானை கொடுக்குறாங்களோ, யார் ஈமானை நமக்கு அதிகப்படுத்துகிறாங்களோ அவங்களே சொன்னால் கூட அப்படி சொல்லாதீங்க எஜமான்னு சொல்லுவோம் இல்லையா? சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ எங்கேருந்து வருது? எதனால் வருது? அன்பர்களே, நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ்வின் மீதான நேசம் உண்மை என்பதனால் வருகிறது. 1 கோடி என்னங்க, 1 கோடி எஜமா சொன்னாங்க, 1 கோடி இல்லைங்க, உனக்கு உலகத்தில் எவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்னாலும் விடுறதில்லை. உன் பிள்ளை இருக்கிறான், உன் பிள்ளைய நான் வெட்டிடுவேன், ஈமானை விட்டுறியா? இல்லை இல்லை, என் பிள்ளைய அழியட்டும், எனக்கு ஈமான் வேணும்னு சொல்லுவான். கடைசியாக சொன்னாங்க, உன்னை கொலை செய்து விடுவேன், உன் உயிரை எடுத்துடுவேன்னு சொல்கிறான். அப்பவும் அந்த மூமின் சொல்கிறான், என் உயிர் போகட்டும், ஈமானோட போகட்டும்னு சொல்கிறான். என் உயிர் போகட்டும், ஆனால் ஈமானோட போகட்டும்னு சொல்கிறான். அன்பர், அப்போ என்ன தெரியுது? இதிலிருந்து என்ன தெரியுது? அன்பர்களே, ஒவ்வொரு மூமினும் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நேசிக்கின்றான், சந்தேகமே இல்லை, சந்தேகமே இல்லை. ஒரு அழகான உதாரணத்தை சொன்னாங்க. அதனால் நாம் தெரிஞ்சுக்கிறோம், ஒவ்வொரு மூமினுடைய உள்ளத்திலும் நிச்சயமாக ஈமான், அல்லாஹ்வின் மீதான நேசம் அஷத் உண்மையில் இருக்குது, உண்மையில் இருக்குது. ஆனால் அது எப்படி ஆகணுமோ, அதை எப்படி வளர்க்கணுமோ அதை வளர்க்கறதில்லை. சொன்னாங்க எஜமா, ஒரு அருமையான உதாரணம், ரொம்ப அழகான உதாரணம், ரொம்ப சிறப்பான உதாரணம். விதை இருக்குது இல்லைங்களா? ஒரு மாம்பழம் விதை, உதாரணத்துக்கு ஒரு மாம்பழம் விதை, அந்த மாம்பழ கொட்டை இருக்கு இல்லைங்களா? அந்த மாம்பழ கொட்டையில் தான், அதிலே தான் நூற்றுக்கணக்கான இலைகள், இவ்வளோண்டு இருக்குது கொட்டை விதை, அது உள்ள நூற்றுக்கணக்கான இலைகள் இருக்கின்றது, நூற்றுக்கணக்கான பழங்கள் இருக்கின்றது, மிகப்பெரிய கிளைகள் இருக்கின்றது, எல்லாமே அதில் தான் இருக்குது. இருக்குதா இல்லைங்களா? நிச்சயமாக இருக்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாது, சின்னதாக இருக்குது. அது எப்படி வரும்?
அதை எப்படி ஆக்க முடியும்னு சொன்னால் ஒரு விவசாயி கிட்ட கொண்டு போய் கொடுத்து, ஏம்பா இந்த மாம்பழம் கொட்டையிலிருந்து ஒரு மாமரத்தை வளர்க்க வைன்னு சொன்னால் அவர் அதை பூமியிலே புதைத்து எப்படி புதைக்கணுமோ அப்படி புதைச்சி, அதுக்கு பிறகு அதில் என்னென்ன மெஹனத் செய்யணுமோ அதை செஞ்சு, எப்படி தண்ணீர் பாய்ச்சணுமோ அப்படி பாய்ச்சி அந்த மரத்தை வளர வைக்கிறார். அந்த கொட்டையில் இருந்து மாமரம் வளர்கின்றது, துளிர் விடுகின்றது. முதல்ல சின்னதாக வருது, ஒரே ஒரு காம்பு வருது, அதுக்கப்புறம் 4 இலை வருது, அதுக்கு பிறகு மரமாக வளர்கின்றது, அதற்கு பிறகு அதிலிருந்து நூற்றுக்கணக்கான கனிகள் வருகின்றது. அப்போ அந்த மாம்பழம் விதையை, அந்த மாம்பழம் கொட்டையை அப்படி ஆக்கினது யார் என்று சொன்னால் ஒரு விவசாயி. அதை எப்படி செய்கின்றமோ அப்படி செய்து அதை வளர்க்கின்றார். அதனால் அந்த மாம்பழ கொட்டை யார்கிட்ட கொடுக்கணும், விதை யார்கிட்ட கொடுக்கணும், ஒரு விவசாயியிடம் ஒப்படைக்கும் பொழுது அந்த விவசாயி அதை அப்படி வளர்த்து தருகின்றார். எனவே நம்முடைய முஹப்பத், நம்முடைய கல்வியில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீதான அந்த நேசம், அந்த முஹப்பத், அந்த இஷ்க், அதை எப்படி வளர்க்கணும்னு சொன்னால் அஹ்லுல்லாஹ்களாகிய, அல்லாஹ்வாலாக்களாகிய, இறைநேசர்களாகிய அவர்களிடத்திலே நாம் அதை ஒப்படைப்போமேயானால் அவர்கள் அதை வளர்ப்பார்கள். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த இஷ்கை அவர்கள் வளர்க்கின்றார்கள். எப்படி வளர்க்குறாங்கன்னு சொன்னால், அது எப்படி வளருதுன்னு சொன்னால், அன்பர்களே, நம்முடைய உயிரை காட்டிலும் உண்மையிலேயே நேசித்து அந்த நேசம் உண்மையாக ஆகுகின்ற அளவிற்கு அவர்கள் நமக்கு வளர்த்து தருகின்றார்கள். அதனால் அன்பர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அந்த முஹப்பத் நமக்கு வளரணும்னு சொன்னால் அஹ்லுல்லாஹ்களுடைய தொடர்பு நமக்கு தேவை. ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. ஆசியாமா ஃபிரௌனுடைய மனைவி, அவர்கள் அவன் ஃபிரௌன் யாரு, தன்னை அல்லாஹ் என்று சொன்னவன். ஆனால் அவனுடைய மனைவி ஆசியா அவர்கள் ஈமான் கொண்டதன் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவர்களுடைய மஹப்பத் எப்படி இருந்துச்சு. அன்பர்களே, ஒரு நேரத்தில் மறைவாக ஈமான் கொண்டார்கள். அவங்க ஈமான் கொண்டது ஃபிரௌனுக்கு தெரியாது, ஃபிரௌனுடைய மனைவி அவங்க. ஆனால் ஒரு நேரம் வந்துச்சு, நிஜமா சொன்னாங்க, ஈமானை இஷ்கை மறைக்க முடியாது. எப்படி மிஸ்காகிய ஒரு வாசனை திரவியத்தை எப்படி மறைக்க முடியாதோ அதே மாதிரி மனுஷனுடைய கல்வியில் இருக்கக்கூடிய இஷ்க ஒரு காலத்துக்கு மேலே மறைக்க முடியாது. அன்பர்களே, ஆசியாவுடைய ஈமான் வெளிப்பட்டுடுச்சு. ஃபிரௌன் கேட்டான் ஒரு தடவை, என்ன சொல்லுண்டு, இல்லை நீ என்னுடைய இறைவன் அல்ல, மூசாவுடைய ரப்பு தான் என்னுடைய அல்லாஹ்னு சொன்னாங்க. மூசாவுடைய ரப்பு தான் என்னுடைய ரப்புன்னு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு வேதனை கொடுக்க ஆரம்பித்தான், தொல்லை கொடுக்க ஆரம்பித்தான், சாப்பாடை கட் பண்ணா எல்லாம் செஞ்சான். கடைசியில் எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்களுடைய உடலிலே ஒவ்வொரு பகுதியிலும் ஆணியை கொண்டு அடித்தான். அப்படி வேதனை கொடுத்தான். அப்படி வேதனை கொடுக்கும்போது அந்த இடத்துல அவர்கள் ஒவ்வொரு ஆணி அடிக்கப்படுகின்ற பொழுதும் சொன்னார்கள், மூசாவுடைய ரப்பின் மீது நான் ஈமான் கொண்டேன், மூசாவுடைய ரப்பு தான் என்னுடைய ரப்புன்னு அந்த நேரத்திலையும் சொன்னார்கள். அன்பர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல அப்போ கிராஸ் பண்ணுறாங்க. பண்ணும்போது அவங்கள பார்த்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க, மூசா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் இந்த நேரத்தில் சொல்லுங்கள், நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லலை, அல்லாஹ் என் மீது பொருத்தமாக இருக்கிறானா, இதை பார்த்ததற்கு பிறகு அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்வானா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஆசியாமா அவங்களே, நீங்கள் அல்லாஹ் உங்களை பொருந்திக்கிறது மட்டுமல்ல, மலக்குமார்களிடத்திலே உங்களுடைய செயல்களை அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகின்றான், அல்லாஹ் உங்கள் மீது பொருத்தமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அன்பர்களே, அதனால் அவர்கள் என்ன துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே உன்னிடத்திலே நெருக்கமான ஒரு வீட்டை எனக்கு கட்டுன்னு சொல்றாங்க. அதனால் அல்லாஹ் தஆலா உன்னிடத்தில் நெருக்கன்னு சொன்னதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியாக சுவனத்திலே ஆகுகின்ற பாக்கியத்தை ஆசியாமா அவர்களுக்கு கொடுத்தான்னு குர்ஆனில் வரக்கூடிய இந்த சம்பவத்தை நிஜமா அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதனால் அன்பர்களே, ஒரு மூமின் நிச்சயமாக அல்லாஹ்வை நேசிக்கின்றான். இது அல்லாஹ் அவன் மீது செய்திருக்கக்கூடிய மாபெரும் கருணை. அந்த நேசம் நம்முடைய கல்வியில் அதிகமாகணும் என்று சொன்னால் பெரியாருடைய தொடர்பு நமக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا لا إله إلا أنت يا الله لا إله إلا أنت لا إله إلا أنت يا الله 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 لا إله
لا الہ الا انت یا اللہ استغفرک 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 یا ودود استغفرک یا ودود استغفرک یا ودود استغفر الله الذي لا اله الا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق القابض الباسط القافز الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب مجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني البديع الباقي الوارث الرشيد الصبور یا اللہ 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 یا ودود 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 اللهم طول حیاته مع الصحة یا ودود یا ودود یا ودود یا ودود یا ودود یا ودود صلی اللہ علی سیدنا محمد الامین صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد الامین صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد الامین صلی اللہ علی سیدنا امین صلی اللہ علی سیدنا محمد الامین صلی اللہ علی سیدنا امین صلی اللہ علی سیدنا محمد الامین صلی اللہ علی امین صلی اللہ علی سیدنا محمد الامین صلی اللہ علی سیدنا صلی اللہ علی سیدنا محمد الامین صلی اللہ علی
اللهم طول حیات اللہ علی سیدنا وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم ربنا اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الی روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم ثم الی ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصاً الی روح سیدنا مولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ تعالی ثم الی روح خواجہ معین الدین الاجمیری غریب نواز ثم الی ارواح جمیع مشائخ السلاسل خصوصاً الی روح حضرت نوری شاہ علیہ الرحمہ ثم الی روح حضرت عارف الدین جیلانی ثم الی روح منیر الدین جیلانی ثم الی روح رضیہ سلطانہ ثم الی روح صدیقہ ثم الی روح کشور ثم الی روح بابا خصوصاً الی روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی ثم الی روح امی سیدہ ممتاز بیگم ثم الی روح پامہ ثم الی روح سیدہ شہناز بیگم ثم الی روح اختر ثم الی روح کوثر ثم الی روح حمیدہ خانم ثم الی روح قیومی شاہ ثم الی روح سید احمد صاحب ثم الی روح شہناز ثم الی روح حسن مولا ثم الی روح شیخ علی شاہ ثم الی روح ذاکر اللہم اغفر لہ وارحمہ وادخلہ الجنہ اللہم ارفع درجاتہ عندک یا ارحم الراحمین ثم الی روح قاسم ظہوری ثم الی روح اسماعیل چچا ثم الی روح سارہ ماں ثم الی روح ناگر سلطان ثم الی روح بنیامین صاحب خصوصاً الی روح مجیدی شاہ فیضی اللہم اغفر لہ وارحمہ وادخلہ الجنہ اللہم اغفر لہ اللہم اغفر لہ وکفر عنہ سیئاتہ وادخلہ فی رحمتک الکاملہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنان اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنان اللہم وسع قبرہ ونور قبرہ بنور معرفتک الکاملہ اللہم ادخلہ فی جنات الفردوس ثم الی روح تجم الولی المعز عامری ثم الی روح ملکی شاہ ثم الی روح سجاد ظہیر ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہم ربنا اشفی اللہم ربنا طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ اللہم طول اعمارنا واعمار آبائنا واعمار امہاتنا واعمار اولادنا اللہم طول اعمار ازواجنا اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم اللہم طول اعمار احبائنا واولادہم وازواجہم واحفظہم من جمیع الامراض والعافات والمصیبات والبلیات اللہم ربنا یا شافی اشفی اجن شفاء کاملا عاجلا مستمرہ اللہم طول حیاتہ یا محیی طول
طول حیاتہ یا حی یا قیوم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ اللہم اشفی بندہ نواز فیضی شفاء کاملا عاجلا مستمرا یا محیی طول حیاتہ یا حی یا قیوم طول حیاتہ اللہم طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ اللہم اشفی مرضانا کلہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم الہی خیر گردانی بحق شاہ جیلانی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین علی محمد صلی اللہ علیہ وسلم